لو جی، ایہہ میری سیکنڈ پارٹ ہے ویڈیو نا۔ تے ایہہ دوسرا اپنا وڈا شوق ہے ککڑاں نا۔ تے تکو بڑی نایاب نسل ہے، موتیاں والے کبوتر وی اس طرح تساں کی اگے دسے۔ تے اسے طرح ایہہ ہیرے، انہاں کی آخنے ہیرے ککڑ، ایہہ وی بڑی وڈی نسل ہے۔ تے تکو انہاں کی، سیم نسل ہے وچ۔ تے انہاں کی ہن مارو پہلے کھلائیے تھوڑا جہا بہت۔ آ جا، تو بھی آ جا۔ اے تکو جی، اے جوڑی ہے۔ تے باقی اے ساری نسل آ گیا، تکو۔ ماشاءاللہ، کتنی خوبصورت نسل ہے۔ انہاں کی آخنے ہیرے۔ تے واقعی ایہہ ہیرے نے۔ ایہہ نسل وی جیہڑی ہے نا، بڑی گھٹ لبنی اج کل۔ تے ایہہ جوڑی، ایہہ اگے انہاں نے تکو بچے وی ہیں۔ تے او جیہڑی ہے ہور نسل ہے، ایہہ ہور نسل ہے۔ آخنے شوق نا کوئی مل نہیں ہونا۔ شوق جو شوق ہے، او شوق شوق ہی ہے۔ تے کوئی ٹائم سی، ککڑاں نی بازی وی کری نہ سی، تے لیکن شوق اجے رکھیا چھوٹا موٹا۔ جس طرح اگے تساں کی میں کبوتر بازی نا دسیا، اس نے نال ہے ککڑاں نا وی تساں دسیا۔ تے تکو ماشاءاللہ اے تکو شیر نو۔ گھبرا گیا سی جنا، ہتھے پکڑیا سی۔ دھپا کولوں بچی کے نا سارے وڑنے لگے نے تھلے۔ تے ہن اے کھائی پی رہے نے تے آخنے نے تھوڑا جہا کریے آرام۔ اے تکو ٹینکی نے تھلے وڑے نے سارے۔ اے ایریا نی تکو جی، نسل گھمی پھری رہی ہے اس ٹائم۔ جواناں کھادا پیتا تے ہن کری رہے مستی۔ اٹھو شیرا۔ اک تکو اوپر بیٹھا ہویا۔ وسے کشمیر سوہنا، وسے کشمیر سوہنا، کشمیر چ چل وسیے۔ نیڑے نیڑے بہہ کے نی گلاں دلاں دیاں پئے دسیے۔ او نیڑے نیڑے بہہ کے نی گلاں دلاں دیاں پئے دسیے۔ وسے کشمیر سوہنا، وسے کشمیر سوہنا، او کشمیر۔ ہن انہاں دانا پانی کھادا تے نال کبوتراں وی۔ اے تکو، ادھر وی کھانے تے نکلے ہن تے ادھر وی۔ ادھر زیادہ تر بچے ہن۔ اے بچیاں نے سارے کبوتر ہن اس پاسے۔ اے سارے اڈنے والے۔ کو ساری وریام نسل نا چڑھی کتھے اس ٹائم۔ اے تکو جی، اس ٹائم ہن اے کھائی پی رہے نے، تے جنہاں کی سویرے ڈایا سی، تساں نے سامنے اجے وی تکو، اے ہن شاماں نا ٹائم پینا لگے ہے۔ اے صبح تساں نے سامنے ڈائے سن۔ جس طرح میں تساں کی اپنے پہلے ولاگ وچ بایا، اے انہاں کی ڈائی دیو تے انہاں مڑنا شامی ہے گھر۔ ہن اے تکو سورج ڈبنا پیا میرپور، شام نا میرپور نا نظارہ کرو، ماشاءاللہ۔ ساڈے تے بوہے اگے وگدی نہر نی، منگاں دعاواں ہووے سجناں دی خیر نی۔ او ذرا ملن۔